عزوز سلامتنا تقبلوا نايز يوتيوب شانل تعزبتي كم تصنحوا نزقوان زدلنا مزيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركز ولا حبريتات نابيتو مستعانو اقدموا ملقتوي دما نوتيفيكيشن خبصحكم زيناتات بوان ختكاتاتلون نايز يوتيوب شانل سبسكرايب بمقبار نايدول ملكت متواقي ترسعوم ناب تحدش حبريتا مسنا مرح حيلتات حوحات ابكل العفار كينات كفيتوم زبل زينا بزملكات منقست كل العفار مقلت دحر موصوم بسفيح مسمعو زفلتيوم ابناي نغو حبريتانا ناي منقست كل العفار مقلتي نابخو مقربنا نيرناينا نزي صعبو دما حدش حبريتات تسمع مالو حجاب كل العفار زولو وانا وخنتات تايوم كمون بزعبه زغداي بيت صحفه سلام صدتان كل تግራይ ملسي ويركبالو كمون نكل العفار وردا مقال وانا محداري بزعبه خنتات اب كل العفار يكادالو زبلوم بمتقاس مغلص يومالو اتوم وانا محداري تايلوم اب كل العفار زولو وتادراو منقسقاس تايمسل تخسخ يسمع دلو اب تخباب زولو وانا خنتات بزرزر اسمعكم خونيم بتخالي وغن كبرات تعزبتي بريزيدنت إساياس أفورقي ابز ترخبلوم سنه سرعت قبري ام محدر زوبا ماخل تفصيملوم بزعبه زغدايون زسمعكم حبريتا كليو كسامودا تحبيركم نصنحو حبيرنا نكتاتل بفلمان حيلتات تግራይ اب كل العفار وق مخفاتهم زملخو تحبريتات دحر موصوم منقست كل العفار او زوصو مغلصي متقعت كمز تفنون حيلتات تግራይ شدشو بوتاتات كمز تقواصاصرون غليص نيرو اب تخلل زغاطمن حجه اب تخباب زلو خنتاتن بزملكات بي بي سي اب زوصو سفيح صبصاب كاب تግራይን كل العفارن زلو حبريتات علاو بمقبار ناي بعل سلطانات ملس قريبلهم وانا محداري وردا مقال كل العفار حيلتات تግራይ اب تا وردا تونسا اب استبهاله بوتام بزخفتو تخسي 15 كيلومتر تحيسوم كمزا اتون نشد شبوتات حجون تقواصاصيروم يركبو بزبل نبي بي سي غليص امالوم نز غداي بزملكات ملس زهاب بيت صحفت سلام صدتان كلل تግራይ بوغنوم زخفتنا يمتقعت خونه زتقواصاصرنا يبوتا يلم بزبل نتخسي نصغو يركبالوم منغست كلل عفار غجل حوحات بزبل زصوع حيليم ابتا كلل زوبا خلته وردا مقال اب تركب تونسا زتبهالت بوتام ناي مسارح تخص مفاتو بمغلاص مغلص اوصينيريم نز سعيبو وانا محدر وردا مقال زخونو اتو عبدو الشيخ برح عثمان غربابتي اب زخونو بوتاتات كاب تግራይ بزركبو حيلتات حوحاتن كابتو مال نغوات حيزوم بوتا ناب ناي مقصصار سرحت اتيم بزبل بزعبات خونتاتن نبي بيس تزاريبو مالو بموسخ انتردو مولو معلتي نتو بوتا حيزوم كساب 12 ساعات قصصرات خبابي حزبي هادم نيرو كبلو تسمع مالو بوتاتات نتقصصرو خيدوم دحيرو دما كلهم بوتاتات دحر مقصصارم كبت مسارحتات ناب حزم تكواس جميروم بزبل دما يغلصوم 12 ساعات كباب مشت باقصصرات خبابي جميرو بزبل منقست تخلل زقرو خصيم احيلم والوم منقست خلل عفار كباب مشت ساعات حدا باقصصرات خبابي قبل نصوحان حزبتات عفار بمورتارن زو 23 زامسلو كبت مسارحتاتن تخص تخفيتي بزبل بمتقاسم امغلط يخسيسلم نبرت تخبابي بدمصي نايت تخص سنبيدوم كمزها دموز زاربو وانا محداري اتو عبدوم نبي بيسن تغلصوم اب تخلل زنقساقسلو ازي بزو حيلي كبل العلم اب كلل تግራይ زتغايد كوينات دوزبل سممع بريتوريا بنقطت اواز بقلصي افريسو الله بزبل ونكاسيسوم حج زلو خنتات بزملكات انتغلصوم حج زي كبال زقال ايكونن بزبل بزحنايتوم عطوقات بقصر متقاس كم زي كالو بمغلاص وردا مقال مسكل تግራይ باربعه ورداتات كم زداوب ززاربو اتو عبدوم بجنبار مقال مولا حيلاتي كبل غليص امالوم اتعطوق حيلي شدش بوتاتات تقصاصيرالو بصفحات بوتا انتغلص 15 كيلومتر ناوشت زليقات يالو بزبل كاسيسومالوم اتوم وانا محداري اب تحت قصصر حيلتات تግራይ اتيم بزبل زتقسون كبابيتاتم كارفاتوم الغوبي ميلكي غروأي غولودادا كمون دالغينا زتبها لخويننا لوام اتو عبدو بمقصال نايت خباب ماخل كساب حجي اي تقصاصرون غندمام كماخل وصاي اب 1 كيلومتر رحقت زركب كبابيتاتون مولو بمولو اب تحت قصروم اتي كبلو غليصومالوم كما غلالص انايتوم وانا محدار انتخوينوم اب تحت قصصر حيلتات تግራይ وديقن زتبها كبابيتاتم نبرتي ناب اتومسن ايلن ناب زتبها كبابيتات كمزها دم ملخيتومالوم حزب غنا سلازي ترغاغعم كنداي زاخلو سبات كمز تمزابلوم حجب قصري كتقساي كالن زبلو اتو عبدوم تقوريصو زترف حزبون اب تخبابالو كبلو تزاريبوم اما حداري اتوردا اب حج ساعات ناي تخص دمصي كمزي لوالاكوا تغلصوم حيلتات تግራይ زقوزاصرو زلو بوتاتات يسفحو بمهلاوم دوغيمو تخسي كل علي خلي زبل سقات بزلعل خونتات حيلو على كبل غليصومالوم منغست كل العفار تمال مشت ابزوصو مغلصيم حوحات بوصوص كاب تغباراتو تزي تقطيبوم ناي زغاتات دحننتن دوباتو ناي
ንምሕላው ከምኡውን ድገዛ ርእሱ ካብ ዝፍኖ ዝኾነ ይኹን መጥቃዕቲ ናይ ምክልኻል ሓላፍነቱ ክዋጻይ ብዝብል ኣጠንቂቑ ነይሩ እዩ። ዋና ኣመሓዳሪ ኣቶ ዓብዱ ናይቲ ከባቢ ምልሻን ህዝብን ተዘይኮይኑ ክሳብ ሕጂ ሓይልታት ሕወሓት ተቆጻጺሮምዎ ናብ ዝበልዎ ከባቢታት ከኣቱ ዝተገብረ ናይ ክልል ኮነ ናይ መንግስቲ ፌደራል ሓይዲ ዘይምህላው ተዛሪቦም ኣለዉ። ብወገን መንግስቲ ክልል ዓፋር ኩናት ንኸይውላዕ ብዝብል ክሳብ ሕጂ ናብዚ ዝመፀ ሓይሊ የለን እቲ ኩነታት ብርግዓት ይዕዘብዎ ኣለዉ ኢሎም። መጥቃዕቲ ተኸፊትዎም ኣብ ዝተባሃሉ ከባቢታት እውን ሓራ መሬት ወይ ድማ ናይ ትግራይ ሰላም ሓይሊ ብዝብል ንገዛ ርእሱ ዝፅውዕ ካብ ሓይልታት ትግራይ ዝተነፀለ ዕጡቕ ኣሎ ዶ ብዝብል ሕቶ ዝቐረበሎም ኣቶ ዓብዱ ኣብቲ ዝተተሓዘ ቦታ ከምዘየለ ገሊፆም ኣለዉ። ቢቢሲ ብመንግስቲ ክልል ዓፋር ዝቐረበ ክስ ብዝምልከት ንሓላፊ ቤት ፅሕፈት ሰላም ፀጥታን ክልል ትግራይ ዝኾኑ ብርጋዴር ጀነራል ተኽላይ ኪዳነ ሕቶ ዘቐረበሎም ኮይኑ እቶም ሓላፊ ፀጥታ ናብ ዓፋር ኣቲና ዝተቆጻጸርናዮ ዋላ ሓደ ቦታ የለን ብዝብል ኣብ ልዕሊ ሓይልታት ክልል ትግራይ ዝቐረበ ክሲ ፍጹም ሓሶት እዩ ብዝብል ነፂጎም ኣለዉ። ንሕና ዝኸፈትናዮ ግጭት የለን ከምዚ ዝኣመሰለ ምድላው እውን የለን ዝበሉ ብርጋዴር ጀነራል ተኽላይ ኪዳነ ብተጻራሪ ሓይልታት ዓፋርን ሓይልታት ሓራ መሬትን ተደጋጋሚ ተኽተኻት ኣብ ልዕሊና ፈጺሞም ብዝብል ነቲ ክሲ ብክሲ ምምላሶም ተሰሚዑሎም። ብርጋዴር ጀነራል ተኽላይ ተደጋጋሚ መጥቃዕቲ ተፈኒና ብዝብል ምላዛትን ኣሃዛ ከምኡውን ደሰኣ ወጀራትን ገረብ ኣገውን ዝተባሃሉ ከባቢታት ጠቂሶም ኣለዉ። ኣብ ክልል ዓፋር ሓራ መሬት ብዝብል ዝጽውዑ ብተደጋጋሚ ምስ ሓይልታት ክልል ዓፋር ብምዃን ኣብ ዝተፈላለዩ ቦታታት መጥቃዕቲ ከውርዱ ጸኒሖም እዮም። ኣብ ልዕሊ ሰብውን ጉድኣት ወሪዱ ምንባሩ ንፈልጥ ኢና ክብሉ እውን ተሰሚዖም ኣለዉ። ኣብ ዝሓለፈ ቅነ ጥቅምቲ 23 2018 ኣቆጻጽራ ግእዝ ገረብ ኣገውን ደርባ ኣብ ዝተባሃሉ ከባቢታት ተኽተኻት ተኻይዶም እዮም መጉዳእቲ እውን ወሪድ እዩ ብዝብል ከሲሶም ኣለዉ። ብምሳኹ ንሶም ኣብ ልዕሊ መንግስቲ ክልል ዓፋር ብምሕያል ንዛረብ እንተኢልና ኣየድልናን ኢልና እምበር ሓይልታት ክልል ዓፋር እውን ናይ ክልል ትግራይ ቦታታት ተቆጻጺሮም ከም ዝርከቡ ንፈልጥ ኢና እዚ ብዕሊ ንህዝብና ክነፍልጦ እንደሊ ክብሉ ገሊፆም ኣለዉ። ብወገን ግዝያዊ ምምሕዳር ክልል ትግራይ እዞም ምንቅስቓሳት ብዝምልከት ዝወሰዶ ንገዛ ርእሱ ናይ ምክልኻል ስጉምቲ ኾነ ዝተውሃበ ግብረ መልሲ የለን ብዝብል ድማ እቶም ሓላፊ ፀጥታ ይዛረቡ። ርእስና ንምክልኻል ካብ ዘለናሉ ተበጊስና ስጉምቲ ክንወስድ ንኽእል ኢና ግን ኣይወዓልናዮን ኣብ ዘለናዮ ኮይና ንገዛ ርእስና ካብ ምክልኻል ወፃኢ ዝተቆጻጸርናዮ ይኹን ዝወረርናዮ ቦታ የለን ክብሉ እውን ወሲኾም ኣለዉ። ውዕሊ ፕሪቶርያ ፈሪሱ ክሳብ ዘይተባሃለ ንዕኡ ኣኽቢርና ኢና ክንቅጽል እንደሊ ዝበሉ ብርጋዴር ጀነራል ተኽላይ ብናይ ካሊእ ኢዳታውነት ድኾን ንረክብ ብዝብል ተስፋ ተዘይኮይኑ ሓድሽ ዝተፈጥረ ነገር የለን ክብሉ ገሊፆም። መንግስቲ ክልል ዓፋር ኣብ ልዕሊ ሕወሓት ነዚ ክሲ ዘቕረበ ናይ መንግስቲ ፌደራልን ክልል ትግራይን ኣመራርሓታት ነንሕድሕዶም ሓያለ ክስታት ኣብ ዘቕርብሉ ዘለዎ እዋን እዩ። ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ሕወሓት ውዕሊ ፕሪቶርያ ዝተፈረመሉ ሳልሳይ ዓመት ብዝምልከት ኣብ ዝሓለፈ ሰንበት ኣውፂኡ ኣብ ዝነበረ መግለፂ መንግስቲ ፌደራል ካልኣይ ዙርያ ኩናት ንምኽፋት ተዳልዩ ብዝብል ምግላጹ ይፍለጥ። ብወገን መንግስቲ ኢትዮጵያ ድማ ሕወሓት ንኩናት ይዳላሎ ብዝብል ክግለጽ ዝጸንሐ ኮይኑ ኣመኻሪ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ኣብ ጉዳያት ቀርኒ ኣፍሪካ ዝኾኑ ኣቶ ጌታቸው ረዳ ብወገኖም ትማሊ ረቡዕ ምሸት ኣብ ማሕበራዊ መራኸቢ ገጾም ኣብ ዘስፈርዎ ሓፂር ጽሑፍ መንግስቲ ፌደራል ስሒቡ ናብ ኩናት ንምእታው ይፍትናሎ ዝበልዎ ሕወሓት ከሲሶም እዮም። እዚ ጉጅለ ውዕሊ ፕሪቶርያ ንምቕዳድ ብዙሕ ዓይነት ተኽተኻት ይካየድ ኣሎ ዝበሉ ነበር ግዝያዊ ምምሕዳር ክልል ትግራይ ሕጂ ድማ ኣብ ክልል ዓፋር ነገር ይፅሕትር ኣሎ ኢሎም። እዚ ጉጅለ ነዚ ዘካየድ ዘሎ ቅድሚ ሕጂ ንዘካየዶም ተኽተኻት ግብረ መልሲ ከያበሉ ንዝሓለፈ መንግስቲ ፌደራል ስሒቡ ናብ ግጭት ንምእታው ከም ዝኾነ ኣብ ጽሑፎም ምስፋሮም ኣብ ናይ ንግሆ ጸብጻብና ናባኹም ኣቢልናዮ ምንባርና ይዝከር። ነዚ ምንቅስቓስ ብናይ ሓለፍቶም ትእዛዝ ዝፍጸም ዘሎ እዩ ናይ ሻዕብያ ኣጀንዳ ብዝብል ድማ ኣቶ ጌታቸው ረዳ ምዝራቦም ይፍለጥ። ኣቶ ጌታቸው ረዳ ነዚ ተግባር ፈጸምቱን ተሓተቱን ብዝብል ዝጠቐስዎም ሓላፊ ቤት ጽሕፈት ፀጥታ ትግራይ ዝኾኑ ሜጀር ጀነራል ፍሳህ ኪዳኑ ማንጁስ ከምኡውን ሜጀር ጀነራል ዮሃንስ ወልደ ገርግሽ መዲድን እዩ። እዚ ጉዳይ ብዝምልከት ኣቶ ጌታቸው ረዳ ይካየድ ኣሎ ዝበልዎ ምንቅስቓስ ደው ከብሉ ዝኽእሉ እዞም ኣዘዝቲ ሰራዊት ከም ዝኾኑ ብምግላጽ እዚ ደው ንኽብል መተሓሳሰቢ ምሃቦምን ይዝከር። ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ጸብጻብ ክሳብ ዝወጻሉ እዋን ካብ መንግስቲ ፌደራል ዝተውሃበ ዕላዊ መልሲ የለን። ብዛዕባ እዚ ጉዳይ ተወሳኺ ሓበሬታታት ምስ ዝህሉ ተኸታቲለ ዘቕርበልኩም ክኸውን እዩ። ናብቲ ኻሊእ ዜና ምስ ንሰግር ኣብ ኣስመራ ስነ ስርዓት ቀብሪ ኣመሓዳሪ ዞባ ማእኸል ተፈጺሙ። ስነ ስርዓት ናይቲ ብሰሉስ 4 ሕዳር ዝዓረፈ ኣመሓዳሪ ዞባ ማእኸል ፍሳሃየ ሃይለ ሎሚ ኣብ ርእሲ ከተማ ኣስመራ ኣብ ዝርከብ መኻነ መቓብር ሓርበኛታት ተፈጺሙ። ኣብቲ ስነ ስርዓት ፕሬዝዳንት ኢሳያስ ኣፍወርቅን ሓለፊ ፖለቲካዊ ጉዳያት ትግደፍን የማነ ገብረኣብን ዝርከብዎም ሰበስልጣናት መንግስቲ ተረኺቦም ነይሮም። እቲ ኣብ መበል 78 ዓመቱ ብዘይተገልጸ ሕማም ከም ዝዓረፈ ዝተነግረሉ ኣፍሮ ብዝብል መፀውዒ ዝፍለጥ ኣቶ ፍሳሃየ ኣብ እዋን ቃልሲ ሓላፊ ስልያን
ጸጥታን ህዝባዊ ግንባር መንባሪ ይፍለጥ ድሕሪ ናጽነት ድማ ፈጻሚ ዳይሬክተር ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣብ ሚኒስትሪ ፋይናንስን ዳይሬክተር ጀነራል ጉምሩክን ከምኡውን ዳይሬክተር ጀነራል ሲቪል አቪዬሽን ብምዃን ንነዊሕ ዓመታት ኣገልጊሉ እዩ ኣብ መወዳእታ ድማ ብተኸታታሊ ኣመሓዳሪ ዞባታት ጋሽ ባርካን ማእኸል ኮይኑ ሰሪሑ እዩ ኣቶ ፍስሓየ በዓል ሓዳርን ኣቦ ሰለስተ ውልድን መንባሩ ድማ መንግስታዊ ማዕኸን ዜና ኤርትራ ሓቢረን ኣለዋ እምበኣር ክስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለኽዎ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንረኸብ ሰላም